السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مرچی حدیث کہ ما شما واننے آئی ڈول ایں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، فرمائیت واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم، لا تزال طائفة من امتی، لا تزال، ہمیشہ پشت کپیت، طائفة، یک گروہے، یک جماعتے، یک پارٹی، من امتی، منی امت ء، چہ منی امت ء، ظاہرین علی الحق، کہ آ حق ء سرا بیت اور حق ء مدد کنوک بیت، حق ء دعوت دیوک بیت اور حق ء نصرت کنوک بیت۔ لا یضرهم، آہاں نقصان نہ دنت، من، ہر ہما مردمے کہ خذلهم، آہانی مخالفت ء بکن، حتی یأتی امر اللہ، تاکہ بیتیں اللہ تبارک و تعالی حکم، وهم كذلك، اور یہ ہمی حالت توکایاں۔ یہ حدیث توکا نبی صلی اللہ علیہ وسلم خوشخبری دیگائیں امتا کہ امت تہا لہتے ہنچیں مردم ہست اور اے امت توکا یک جماعتی ہنچیں ہستیں کہ آ ہمیشہ حق ء مدد کنوک بیت، حق ء نصرت کنوک بیت، حق ء تائید کنوک بیت، حق ء نشر و اشاعت کنوک بیت، حق ء مدد ء کنت اور حق ء دعوت و تبلیغ ء کنت۔ اور اے مردم کہ حق ء دعوت ء دیاں، پدا اشانی مخالفت کنوک ہم بیت اور اشانی مقابلہ آؤک ہم بیت، لیکن آہانی مخالفت ہرچ وڑا ہر نیمگا بیت، چپ و چاگرد آہانی مخالفت بیت، تو ایشانی مخالفت اے حق والایانی کار دیما رکاوٹ نہ بی، ایشاں نقصان نہ داں۔ تا ہما وقتے کہ اللہ حکم بیت۔ اللہ حکم چہ مراد یعنی ہما گوات کہ قیامت چہ پیسر کیتے مومنانی روحاں قبض کن، ایشی چہ مراد ہما ہیں، یا کہ قیامت جندے۔ وهم كذلك، اور اے مردم ہمیں حالت توکایاں کہ یعنی حق نصرت کنوک بنت تا قیامت تک۔ یک بلاہیں زبردستیں خوشخبری امت واسطہ کہ امت گمراہی توکا بی، امت جہالت توکا بی، امت اللہ نافرمانی توکا بی، بلے لہتے ہنچیں مردم، علماء، آ اسلام مسلمانانی نصرت واسطہ، قرآن و حدیث نشر و اشاعت واسطہ صحیح منہج سرا باں، دعوت توحید اور دعوت قرآن و سنت سرا باں، آ حق نصرت کنوک بنت۔ یعنی یک علمانی یک ہنچیں جماعتی ہستیں کہ آ ہر قسم باطلانی، بدعتیانی، مشرکانی دیما اوشتی تو آ حق نصرتا کن اور مشرکانی شرکا چہ مردما گوشت گوں، بدعتیانی بدعتا چہ مردما گوشت گوں، ہر قسم یعنی اوشتن اللہ دین نصرت واسطہ۔ یکے ہما مجاہدین کہ آ اللہ دین واسطہ صحیح منہج مطابق، ہما قرآن و سنت منہج، ہما منہج مطابق اللہ دین نصرت واسطہ اوشتن تو دین نشر و اشاعت کناں، دین حق دفاع کناں اور باطل دیما اوشتاں۔ تو اللہ تبارک و تعالی چہ دعائیں کہ اللہ رب العالمین مارا شمارا چمے حق مردمانی گروہ جماعت چہ بکاں، یا کہ حق ہمے جماعت تائید کنوک بکاں، یا حق جماعت ہمے نصرت کنوک مردماں چہ مارا شمارا اللہ تبارک و تعالی بکاں۔ آمین یا رب العالمین۔